بسم اللہ الرحمن الرحیم۔ اے تونسہ شریف ریسکیو 1122 دے دفتر دے سامݨے کھڑے ہیں۔ منگڑوٹھہ روڈ دے اتے ہک نالا بݨدا پئے، جیڑھے نالے دی لاڳت دا ساکوں پتہ کائنی، لیکن انہاں نقصانات جیڑھے ہن شہریاں کوں اور سرکاری دفاتر کوں کتنے تھیندے پئن، اڄ تہاکوں اساں او ݙسینے ہیں۔ انہیں ݙسݨ دے نال نال اگر کوئی شہری اپݨے مسائل تے جیڑھے اوکوں روزمرہ دا سامݨا تھیندے، تاں ہک خاص قسم دی آواز لوگیں دے دماغ وچ سٹ ݙتی ڳئی ہے، او اوندے اتے آندی ہے کہ یار توں ٹھیکیدار ہیں۔ بالکل اساں ٹھیکیدار کوئی نہیں سے، تاں اساں ذمہ دار ضرور ہیں، لیکن ساکوں ہووݨا ٹھیکیدار چاہیدے۔ ہر شہری کوں ٹھیکیدار ہووݨا چاہیدے۔ ݙیکھو اے 1122 دی بہترین عمارت اور بہترین کم کرݨی پئی ہے۔ جیڑھے ویلے نالا آنے، تساں اتھوں اگر حبیب ݙکھاون تاں او نالے دے آوݨ دے اتھاں جیلے پہنچسی، اے ریسکیو 1122 دی اے خوبصورت عمارت، جیویں اے گݙی تہاݙے سامݨے ہک نکلدی پئی، انہاں کوں ہک پہلے پہلے اتھیں ہرڈل دا سامݨا تھیسی۔ نہ صرف عمارت جھکی تھیسی بلکہ ریسکیو دے آغاز دے وچ ہی اونکوں ہک ہرڈل دا سامݨا تھیوݨا پوسی۔ اے پروجیکٹ جیڑھے بݨوائے ویندن، اے کیوں بݨوائے ویندن؟ اے عوام دی سہولت واسطے بݨائے ویندن، تاں انہیں کوں عوام کوں سہولت پہنچݨی چاہیدی ہے۔ لیکن شومی قسمت آکھوں کہ انہیں نال عوام کوں سہولت کݙہیں کیوں نہیں پہنچدی؟ دنیا دے وچ جیڑھے پروجیکٹ شروع کیتے ویندن، او عوام دی سہولت واسطے بݨائے ویندن اور عوام کوں سہولت ملدی ہے۔ ساݙے شہر دے وچ کہیں وی پروجیکٹ کولوں عوام کوں سہولت نہیں ملدی، الٹا تکلیف، عوام دے پیسے دا ضیاع اور اتنے حد تک گھٹیا انہی پلاننگ کیتی ویندی ہے کہ ایویں لڳدا ہے جیویں لئی حرام تھئی ہوئے مݙی۔ اے ݙیکھو تساں، 1122 دی عمارت دی جھکا تھیوݨ دے بعد تونسہ شریف دے وچ ہک صحافی کمیونٹی وی ہے۔ تساں آپ سارے لوگ عینی شاہد ہیوے کہ اوں صحافی کمیونٹی، اے دھوڑ ݙیکھو، کوئی پروجیکٹ چلدا پیا ہوئے تاں شہریاں دے واسطے اتھاں پاݨی دا ترکا کیتا ویندے اور بورڈ لا کے آکھیا ویندے تکلیف کے لیے عارضی معذرت خواہ ہیں۔ اتھاں لوگیں دی تکلیف دا کہیں کوں کوئی ضرورت ہی کوئی نہیں، کیونکہ اتھاں ٹھیکیداریں کوں خوش کیتا ویندے۔ اور اگر جیڑھا بندہ اپݨی تکلیف دا احساس کرے یا سماج دی تکلیف دا احساس ݙیواوے تاں اوکوں آکھیا ویندے کہ توں ٹھیکیدار ہیں۔ اے پریس کلب دا دفتر ݙیکھو تساں، اور جیڑھے ویلے نالا اتھاں آئے، تساں ایں نالے دے نال اے جیڑھا پریس کلب جیڑھا بݨایا ایں واسطے ڳئے کہ لوگیں دی آواز چاوے، لوگیں دے مسائل دی آواز چاوے۔ ݙیکھو انہی عمارت جھکی تھی ڳئی ہے۔ اچھا، اے ہݨ کیا آواز چیسن؟ کیا انہیں دا مطلب ہے انہیں کوں اے وی ݙر کوئی نہیں کہ کوئی صحافی برادری چوں آ کے آکھسی کہ پریس کلب ساݙی عزت اور وقار اور ڈگنیٹی دا استعارہ ہے، اساں اتھوں لوگیں دی آواز چینے۔ کہیں وی ٹھیکیدار انہیں کولوں ݙریا نہیں۔ اڳوں ݙیکھو پولیس خدمت سینٹر کھڑے تھیا، اے عثمان خان دے دور وچ بݨایا ڳیا کہ اتھاں کجھ سہولیات ہن لوگیں کوں ملسن۔ اے کتنے لوگیں دے پیسے لڳے ہن، لیکن ایں ہک نالے دی وجہ کولوں جینی ٹوٹل لاڳت اور انہیں جو کمیشن، کھاوݨ پیوݨ رلا کے وی ݙیکھو تاں اوندے باوجود اینی عمارت دی خرچہ زیادہ ہوسی، لیکن اے وی جھکا تھیندا تہاکوں ݙسدا پئے۔ اچھا، انہیں پلاننگ کرݨا ݙیکھو، مطلب جیویں پاݨی انہیں دے آکھݨ تے چلݨا ہووے۔ اے ݙیکھو تساں کہ اتھاں آ کے صرف گزرگاہ واسطے نالے دی چھت کوں جھکا کر ݙتا ڳئے، اتوں اچی ہے تاکہ ہک ردے دے پیسے ٻئے وی ملن ساکوں۔ مسئلہ ہے، اساں تہاکوں شہر دے وچ ݙوجھے پروجیکٹ we ݙکھینے ہیں، ڳلی ڳلی برباد تھئی پئی ہے اور شہر دے وچ کوئی we project اینجھا کائنی جیڑھا عوام دی فلاح واسطے بݨایا ڳیا ہووے۔ صرف پیسہ لاؤ، تصویر چھکو، اوکے کرو، ٹھیکیدار کولوں، اپروو کرݨ آلیاں کولوں مہر لواؤ، کیس فائنل کرو، بجٹ کلیئر کرو، جتھاں جتھاں مٹھائی پچاوݨی ہے پچا ݙیو۔ اے ٹھیکیدار ہوندے کون ہن عموماً؟ اے ٹھیکیدار اے ہوندن کہ چھوٹے چھوٹے ٹھیکیدار ایویں کھانیے کھانیے پچھے مقامی سیاست وچ ان تھی آندن۔ جیلے مقامی سیاست وچ ان تھی آندن، مختلف دھڑے اپݨے اپݨے ٹھیکیداریں کوں اپݨے نال رکھدن تاکہ ساݙی الیکشن کمپین دے وچ اے خرچہ ہی کرن اور پولیٹیکل پارٹی دے جیڑھے ورکر ہن او چیکدے رہ ونڄن کہ یار اے لوگ جیڑھے ہن پارٹی دے بندے نہیں، انہیں لوگیں دا سیاست نال کوئی تعلق کائنی، انہیں لوگیں دا عوامی مسائل کوں سمجھݨ دی کوئی صلاحیت کوئی نہیں، انہیں دی صلاحیت صرف ایہو ہے کہ کتھاں کتھاں پیسہ کھادا ونڄ سڳدے اور ایویں ہی کم کرن۔ او تہاکوں اساں سارے پروجیکٹ ݙکھینے اور آخر تے تہاکوں اساں ہک سیاسی ورکر دا انہیں ٹھیکیدار گروپ دے خلاف چیخ و پکار ہی سݨویسوں۔ لے دے کے ایہو ہک پناہ گاہ ہے جیڑھی ایں منصوبے دے نال جھکی نہ تھیسی اور اینی پلاننگ واسطے اے ہک اساں داد ݙینے ہیں کہ ایکوں اچا رکھیا ڳیا، نہ تاں اے وی سرکاری عمارت اونویں ٻݙ ونڄے ہا جیویں پولیس آفس ٻݙدا پئے، پولیس ہیلپ لائن ٻݙدی پئی ہے، ریسکیو 1122 کوں اچا کرݨا پوسی اور اے جیڑھا قبرستان ہے سارا اے خراب تھی ویسی۔ اے منگڑوٹھہ روڈ دے اتے ہک سرکاری سکول موجود ہے، گورنمنٹ پرائمری سکول نمبر 4۔ جیڑھلے نالا اتھاں آنے، مزے دی ڳالھ اے ہے کہ اے اتنا ایں حد تک نالا آویسی اور سکول دے جیڑھے کمرے ہن ایں لیول تے ہن۔ جیویں ایں نالے دے جتنے پیسے بݨائن ٹھیکیداریں، اتھاں کم از کم ایں پورے اس روڈ دے نال جتنے ملحقہ ڳلیاں ہن، ہر ڳلی دے شہری کوں تکلیف تھیسی اور او اپݨے گھریں کوں ولا بݨاوݨ دے اتے کروڑاں بلکہ ارباں روپے کوں لاوݨے پوسن یا تکلیف دے وچ رہݨا پوسی۔ ایویں ہے کہ سرکاری عمارت اور سرکاری سکول وی جھکا تھی ویسی، جیندے بݨاوݨ واسطے پبلک پراسس کوں اور حکومت کوں ٻہوں سلو پراسس تھیسی۔ اینا کیا تھیسی؟ اینا کہیں کائنی سوچا، کیونکہ اساں ٹھیکیدار کوں خوش کرݨے اور ٹھیکیدار خوش ہے تاں ساݙے کولوں کوئی وی ناراض ہووے، ساکوں کوئی پرواہ کوئی۔ اے راجپوت محلے دی جیڑھی ڳلی ہے، جیڑھے ویلے بارش آندی اتھاں گوݙے گوݙے جیڑھا پاݨی کھڑا رہندا ہے۔ جیڑھے ویلے اے نالے والا پروجیکٹ ایݙوں گزرسی، اے گھر جھکے تھی ویسن، سارا نقصان تھیسی۔ ایں ڳلی دے وچ تہاکوں مزے دی ڳالھ ݙساں، جیڑھے ایں وقت پاکستان تحریک انصاف دے ایم پی اے ہن خواجہ محمد داؤد سلیمانی، اور اتھاں شہر دے جیڑھے معززین ہن خواجہ پمن سلیمانی، اور اتھاں سارے پولیٹیکل ورکر رہندن، رانا اسحاق صاحب، اے انہیں دی ڳلی ہے ویسے ہی۔ اور انہیں پلاننگ واسطے نہیں سوچا ڳیا کہ انہیں لوگوں کوں کتنی تکلیف تھیسی یا انہیں دے ہمسائے کیا آکھسن کہ پروجیکٹ وچ تہاݙے کولوں ہی کوئی نہیں پچھدا۔ کوئی مسئلہ کوئی نہیں، ٹھیکیدار راضی ہووݨا چاہیدے، باقی کوئی ناراض تھیوے، کوئی مسئلہ کوئی نہیں۔ پہلے تساں ݙٹھے، اے کجھ سال پہلے اتھاں ہک نالا بݨایا ڳیا منگڑوٹھے روڈ تے۔ اوں نالے حالی تک کم کائے نہیں کیتا کݙی۔ وت ٻیا ٹھیکیدار آ ڳئے، اوکوں خوش کرݨ واسطے اساں ٻیا نالا بݨیندے پئے۔ او لوک بھا لڳنے جو تھی ونڄے، اے گھر جھکے تھی ویسن، ڳلی جھکی تھی ویسی۔ ݙیکھو اے سارا، اے سرکاری عمارت اتھاں کھڑی ہے، تھاݨا کھڑے تھیا، پوریاں ڳلیاں جیڑھیاں منگڑوٹھے روڈ تے ہن، سارے لوکیں دے گھر جھکے تھی ویسن۔ کوئی مسئلہ کائے نہیں، اساں ٹھیکیداریں کوں خوش کرݨے کیونکہ انہیں ساݙی کمپین چلاوݨی ہوندی ہے۔ اے منگڑوٹھا روڈ تے ہک زمانے دے وچ تاریخ اور فطرت دے خلاف کم کیتا ڳیا کہ 50 تے نالے بݨائے ڳئے ہن۔ پاݨی the flow 50 تے کیتا ڳیا۔ 24، 24 فٹ جھکے کھݙے بݨائے ڳئے ہن، انہیں مین ہولیں دی وݙی پیسے بݨے ہن اور ٹھیکیدار بڑے خوش تھئے ہن اوں زمانے وچ۔ لیکن او 24 فٹ دے جیڑھے مین ہول بݨائے ڳئے ہن، انہیں دے نالے جیڑھے ہک نالے کولوں ݙوجھے نالے تک جیڑھا کم کیتا ڳیا، وت 4 فٹ اچا، وت 2 فٹ اچا کرینجے کرینجے، اتلا حصہ جیڑھا انہاں ہئی او ڈیمیج تھی چکیا ہا، جیندی وجہ کولوں اکثر تساں منگڑوٹھے روڈ تے ݙیہدے ہاوے، انہاں سائیڈاں جیڑھیاں ہن ڳل کے ٻہہ ویندیاں ہن۔ نواں ٹھیکیدار جو آئے، اوں آکھیا، اتھاں اساکوں کشے حصہ نہ ملسی یار، 24 فٹ دے۔ انہیں آکھیا، تساں اتلا 8 فٹ جیڑھا ہے، ایکوں کنکریٹ نال بھر ݙیو، ہیٹھلے دا اللہ مالک ہے۔ ٹھیکیدار خوش، حکمران خوش، تساں ذلیل، اساں ذلیل، کہیں کوں کوئی مسئلہ ہی کائے نہیں۔ اے وی قبرستان دا ہک کونا ہے اور اتھاں ݙیکھو شہری آپ پاݨی کوں راہ ݙیندا کھڑے کہ قبرستان وچ پاݨی نہ لڳا ونڄے۔ سیوریج the system اتھاں وی ناکام ہے اور ٻہہ چکے ہے، ہر شے برباد تھیوݨ تے آئی کھڑی ہے۔ اے پاݨی ولا آندا پئے۔ کجھ ݙینہواریں پہلے تساں سارے تونسے نے ݙٹھا کہ قبرستان دے وچ جتھاں ساݙے بزرگ، ساݙے پراݨے شاندار ستے ہن، آخری آرام گاہیں ہن، اے ولا انہاں بندوبست کیتا ڳیا۔ اے ݙیکھو، اتھاں مطلب اے پوسٹ کرݨ دے اتے، پوسٹ روکݨ واسطے صحافیاں کوں یا ٹاؤٹ لوگیں کوں 5000، 2000 لوا ݙتا ویندے۔ کم وت وی اوہو جتنا کیتا ویندے، اے ولا پاݨی آندا پئے، اے ݙیکھو۔ اساں دی ݙکی آ ونڄے، ولا اڳوں تے اللہ خیر کریسی۔ اے قبریں کوں بچاوݨ واسطے اے جیڑھا سپر بند جیڑھا ݙتا کھڑے وے، اے ݙیکھو، اصل مسئلے دی جڑ اے ہے۔ اے ݙیکھو، پاݨی اپݨے طریقے نال نہیں وہندا پیا۔ جیڑھلے بند تھیسی، اے ولا بھریسی، انہیں بعد ولا گزرݨ دا راہ کائنا ہوسی۔ اے نال ݙیکھو، اے تازہ تہاکوں ݙسدا پئے، مسجد نال ہے۔ اے سکول نال ہے، غرقابے تہاکوں ݙسدے پئن، اے ولا بھریج ویسن ایویں، کیونکہ سیوریج the system ہی اتھاں غلط پاتا ڳیا اور ات واسطے پاتا ڳیا کہ ٹھیکیدار کوں خوش کرو۔ اے بارتھی اݙے دی دیوار ہے، اے خواجہ مناف صاحب دی جاہ دی دیوار ہے۔ اے درمیانی ڳلی ہے اور اتھاں محلے دے وچ تساں ݙیکھو کتنے عرصے کولوں پاݨی کھڑے تھیا اور کوئی صفائی کرݨ والا کائنی آیا اور لوگیں دی اذیت، بیماریاں، مچھر، تعفن، او تساں آپ محسوس کر سڳدے ہو۔ ہک پروجیکٹ بݨایا ڳیا ہا اور بڑا شہریاں کوں تکلیف ݙتی ڳئی، دکانداریں کوں تکلیف ݙتی ڳئی، پیسے لائے ڳئے ہن۔ اے منصوبہ وی اڄ تک وی ہک دفعہ لوکیں کوں فائدہ نہیں ݙتا۔ جیڑھے ویلے بارش آندی ہے، پاݨی اونویں کھڑا رہندے۔ ڳالھ اوہا ہے کہ منصوبہ اپݨے ٹھیکیداریں کوں خوش کرݨ واسطے ݙتا ویندے۔ جتنا ٹھیکیداریں نال محبت کریندے وے، اتنا عوام نال ہی تاں محبت کرو۔ اے صرف مطلب ہے کالج روڈ تے نہیں لڳے پئے پیٹر، اے پیٹر دا ہی کاروبار ہے۔ اور ٹھیکیدار نہیں نے، بڑے کھاوݨ پیوݨ والے لوگ ہن۔ اے ݙیکھو مرزا ٹاؤن وچ پیٹر چلدے پئن اور انہیں پیٹریں دے نال نال اے عوام دی سہولت واسطے پارک بݨایا ڳیا۔ اونی پلاننگ ݙیکھو، ایجݙی سوہݨی پلاننگ تھئی ہے۔ اے سٹی پارک ہے، تونسہ شریف دا پہلا پہلا پارک جیڑھا بݨیا، سٹی پارک۔ اے ݙیکھو، مطلب ہے جیویں دیہہ پھیرا پا ڳیا ہویا اتھاں۔ اور تمام لوگیں کوں ݙیکھو، اے حالت ہے، لمے آلیاں کوں ابھے آلیاں دا پتہ کائنی، ابھے آلیاں کوں لمے دا پتہ کائنی، ہر کوئی سمجھنے صرف اساں اوکھے ہیں، باقی پورا شہر بڑا جنت وچ رہندا پئے۔ اسیں کھڑے ہیں مرتضیٰ ٹاؤن۔ اے ٹھیکیداریں کوں راضی کرݨ واسطے جیڑھا پروجیکٹ شروع کیتے ڳیا، اتھاں ݙیکھو تساں، اے سٹف ٹائل دا حال ہے، کوئی کمپریس کائنی کیتا ڳیا، کوئی پلاننگ کائنی کیتی ڳئی، پائپ وچھیندے ونڄو، بل پاس تھیوݨے چاہیدن۔ اے مرتضیٰ ٹاؤن دا حال۔ اے ٹی ایچ کیو جیڑھا ہا تونسے دا، اوندے سامݨے پبلک ٹوائلٹس رکھیاں ڳیاں ہن۔ پبلک ٹوائلٹس جیڑھے ہن، او کیویں بݨائے، انہیں واسطے کیا صفائی دا انتظام کیتا ڳیا؟ اور جیویں تہاکوں اساں آکھیے، اتھاں کوئی وی منصوبے عوام واسطے نہیں بݨائے ویندے۔ عوام واسطے بݨاون ہا تاں او عوام کوں فائدہ ݙیون ہا۔ کہیں وی منصوبے، اے ݙیکھو، اے گند تھیا پئے اتھاں۔ اندروں جیڑھا اے منصوبہ ہئی، اے ہک دور وچ بݨیا ہا، تساں اینکوں ݙیکھو کہ اے منصوبے تے اے صفائی دا حال ہے، اے ہسپتال دے نال۔ اور اے اتنے لکھاں روپے لا کے ہک ݙیہاڑ وی عوام کوں فائدہ نہیں تھیا۔ ایں منصوبے کوں ݙیکھو، اے سارے منصوبے تونسے دے ایویں ہوندن۔ اے ݙیکھو، اے تہاݙے پیسے لڳے پئن، اے ہک ݙیہاڑ وی استعمال نہیں کیتا لوکیں، اے تالے لڳے کھڑن۔ اور ݙوجھے پاسوں آ ونڄو تساں۔ آؤ سئیں، اے منصوبہ ݙیکھو، اے تہاݙے اپݨے پیسے ہن غریب دے۔ اے ݙیکھو، اے ݙکھاؤ سئیں لوکیں کوں۔ اے نظم و نسق رکھیا ڳئے، جیویں حرام دے پیسے ہوون، لوک ٹیکس نہ ݙیندے ہوون یا پاکستان دے لوک ٻہوں عیاشی کریندے پئن۔ اے ݙیکھو سئیں، آؤ ایݙے ݙیکھو، اے ݙیکھو، ہک ݙیہاڑ وی پبلک استعمال نہیں کیتا، لیکن انہی ہر چیز پاس تھی ڳئی ہے، سوائے ایں نے کہ نظم و نسق کائنا، کوئی پراپر پلاننگ کائنا، جلدی جلدی پیسے پاس کرو اور انہاں کم ݙیو ٹھیکیدار کوں کہ سیل گارا ݙسے کھڑا، لوکیں کوں پیسے کھا ونڄو۔ پبلک کوں جیڑھے فائدے واسطے بݨے ڳئی، انہیں واسطے کوئی فائدہ کائنی۔ گندگی تساں ݙٹھی ہے، اوویں روڈیں تے تھئی پئی ہے۔ جی تساں ݙیہدے پئے وے کہ اے او پاݨی ہے سارا، جتھاں پچھوں سارا مچھریں دی وجہ کولوں، گند دی وجہ کولوں سیوریج دا پاݨی ہے۔ اور ݙوجھی طرف تساں ݙیکھو کہ اتھاں جیڑھا ہے نال او پلانٹ لڳا کھڑے جتھاں فلٹریشن پلانٹ ہے۔ ایہو پاݨی ونڄ کے اساں پیندے ہیں۔ اے لوک جیڑھے ہن، اے تونسہ شریف دی پہلی ہاؤسنگ کالونی ہے۔ اور ہاؤسنگ کالونی دے وچ اے سہولیات ہن، باقی تونسے دا حال تاں تساں سارے آپ ڄاݨدے وے۔ اے ٹاؤن کمیٹی دے بالکل ملحقہ اور ٹاؤن کمیٹی دے جیڑھا ہے باؤنڈری دے وچ بݨݨ والا ہک فلٹریشن پلانٹ ہے، جیندے چوں ہک قطرہ پاݨی the filter تھی کے ٻاہروں نہیں آیا، لیکن انہی ہر چیز اوکے کر ݙتی ڳئی ہے، کیونکہ ٹھیکیدار راضی ہے، ہر کوئی راضی ہے تہاݙے اتے۔ ولا ݙوجھا جیڑھا سارے کوں وݙا مسئلہ تھیا کھڑے، اے کالج روڈ مصروف ترین شاہراہ، اتھاں ٻہوں وݙے پروجیکٹ دی خاطر نالے وچھائے ڳئے ہن 2016-17 وچ۔ اتھاں جیڑھا کم تھئے، اے تھئے کہ او جیڑھے پائپ وچھائے ڳئے ہن، ایں لیول they کوئی نن کہ او مسلسل چل سڳن۔ صرف کنکریٹ بھری ڳئی اور پتلی لیول the سریا لایا ڳیا۔ انہاں کیا فائدہ، کیا نقصان ہئی کہ اندروں ہݨ ڳلے تھی چکے ہن۔ ہک پوائنٹ کولوں، ہک مین ہول کولوں ݙوجھے مین ہول تک قدرتی نالا بݨ چکیا۔ او ٻانہیں ٻانہیں جیلے ٻیٹھے، اوں حال اے ان کیتے کہ ولا ٹھیکہ تھئے۔ اے تساں ݙیکھو، اے ٹاؤن کمیٹی دی حالت ہے۔ اے اتھاں ان ݙیکھو، اندروں تساں عمارت ݙیکھو، کجھ وی نہیں بݨایا ڳیا۔ جیویں تساں ݙیکھو کباڑ ہووے یا جو امریکہ جنگ دے وچ جیویں کباڑ کھڑا رہنے، اوں ہوندے۔ اچھا، اوندے بعد ݙیکھو سئیں، اے ہݨ اتھاں ٹریکٹر چلدا پئے، اوں ٹریکٹر دے بعد جیڑھا ہے، اے سارے نالے کوں ولا پٹیا ڳئے اور پائپ لائن، اے ݙیکھو ٻیا فلٹریشن پلانٹ ہے۔ اے ہکی ٹاؤن کمیٹی دے پچادھ پوادھ وچ ݙو فلٹریشن پلانٹ لائے ڳئے، انہاں دی حالت تساں ݙیکھو۔ اے پیسے کوئی مطلب ہے حکومت دے نہیں لڳے کھڑے، کہیں ٹھیکیدار دے نہیں لڳے کھڑے، کہیں حکمران دے نہیں لڳے کھڑے، لیکن اے پیسے تہاݙے اپݨے لڳے کھڑن اور تہاکوں ولا ولا اینٹھ ویندن، ٹھڳ ویندن، کیونکہ او ٹھیکیداریں کوں راضی کرݨا ہوندے۔ اے ݙیکھو، سارے شہریاں کوں تکلیف۔ اے جیڑھا پروجیکٹ ولا بݨدا پئے کہ ہک نالے کولوں ݙوجھے نالے تک، مین ہول تک ولا پائپ وچھائے ویسن، انہیں پائپیں دا کوئی پچھݨ والا کائنی، کینجھے ہوسن، سال چلدن، 1.5 سال چلدن۔ آؤ اے ݙیکھو۔ گیس پائپ لائن ہے۔ ہݨ اے گیس پائپ، اے ڳلی ݙیکھو تساں، اے پروجیکٹ ہی نہ سہی۔ ٹھیک، اوندے بعد اے ݙیکھو، اے گیس پائپ لائن یاد آ ڳئی ہے۔ اے سارا پائپ لائناں ترٹیاں پئن، سیوریج دیاں لائناں وچ مکس تھیاں پئن، جو وی تھیندا پئے، کوئی وی مسئلہ کائنی، لیکن ٹھیکیدار راضی تھیوݨا چاہیدے، کیونکہ ٹھیکیدار راضی ہوسی تاں ساݙی الیکشن کمپین چلسی، اساں اپݨی اچھی زندگی گزار سڳسوں۔ باقی عوام کوں جیڑھا ہے راہ ݙیوݨ واسطے کوئی وی اتھاں تیار کوئی نہیں۔ اتنا چھوٹا نہ سمجھا کریں، جتنے وہ چھوٹے نظر آ رہے ہوتے ہیں، وہ اس سے بھی چھوٹے ہوتے ہیں جتنے تم کو چھوٹے نظر آ رہے ہوتے ہیں۔ وہ اپنی غلامی کا ٹکٹ دوبارہ اپنے ڈرٹی ہیری سے لینے کے لیے پوری قوم کو غلام کر رہے ہیں۔